تقويٰ، پرهيزگاري، اخلاق ڌارڻ سان آهي، محبوب جي محبت سچي دل ڪرڻ سان آهي، خدا جو قسم. ڪري وٺو، ڏسو ته قيامت جي ڏينهن ڪنهن جي ٿي عزت ٿئي، ڪنهن تي ٿو سر تي تاج رب ٿئي، ڪنهن سان ٿو مديني جو سائين ڀاڪر پائي ملي. سبحان الله. پوء هن دنيا ۾ سهڻا ڳالهه چٽي لڳي پئي آ، ڪا ڳالهه لڪيل ڇپيل ڪانهي. الله سائين توهان اسان سڀني کي شل سائين جي سچي محبت نصيب فرمائيندو. هن جلسن منجهئون، هن جلوسن منجهئون، هن محبوب جي آمد منجهئون اهو ئي سبق ملي ٿو ته شل محبت وڌي، نسبت وڌي، آخرت سهڻي ٿئي، قبر سهڻي ٿئي. دنيا هي سڄا جنسار جيڪي ڏسين ٿو، بلبڙا ٻرن ٿا پيا، روشنيون لڳيون پيون هن سڃي قبر ۾، ڪاڏهون آيا بلب ته ڪاڏهون آيون ايسيون. جي قبر ۾ هلندو ته نبي جو نور هلندو، قبر ۾ هلندو ته سهڻو قرآن هلندو، قبر ۾ هلندو ته سهڻي نماز هلندي، قبر ۾ هلندي ته سهڻا اخلاق هلندا، تقويٰ، پرهيزگاري، دل جو من جو صاف، تن صفا من صفا، قول محمد مصطفيٰ، پوء چئو لا اله الا الله محمد رسول الله. تن کي به صاف ڪر، هن پنهنجي من مان به گدڙ ڪڍ، بگهڙ ڪڍ، گڏهه ڪڍ، ڪتو ڪڍ. من کي صاف ڪر ته پوء محبوب ملندو منهنجا سهڻا. من ۾ اندر دغا رکيون ويٺو آن، من ۾ اندر ڪتو ڌايون ويٺو آن، قلب جي اندر ڇيان ڇورن جا خيال، رنن جا خيال، دنيا جا خيال، رشوت جا خيال، نياز جا خيال، پيسن جا خيال، ابيت، امارت ۽ صدارت جا خيال تنهنجي قلب ۾ ڌوم ٿا ڌڪ. توکي ڌڪاريو ويندو. جن جي دلن ۾ عشق رسول جي دونهن دکيل، جن جي اکين منجهون ڳوڙهن جون قطارون انهي محبوب جي خاطر آهن. اهو هڪڙو قطرو جيڪو محبوب جي محبت جو وهندو، هڪ ڳوڙهو ستني جهنم کي وسائي ڇڏيندو. تون ڳوڙها ائين سمجهان، هي بخار جا ڳوڙها آهن، هي ووٽن هارائڻ جا ڳوڙها آهن، هي رن نه ملڻ جا ڳوڙها آهن، هي شادي نه ٿيڻ جا ڳوڙها آهن، هي ڳوڙهو آ تنهنجي محبوب مديني واري سائين جي عشق جو ڳوڙهو. هي ڳوڙها رنن وارا ۽ شادين وارا ۽ دولت وارا ۽ هي ڳوڙها برابر ٿيندا قيامت جي ڏينهن. ڇا ڪاري رات ۽ بتين واري تيز هي جيڪا روشني اها برابر ٿي سگهن ٿيون؟ ڇا انڌو ۽ سڄو برابر ٿي سگهي ٿو؟ ڇا ميت ۽ جيئرو ماڻهو هڪ جهڙو آهي؟ جيڪي سائين جي محبت وارا آهن اهي هتي به جيئرا آهن، قبر قيامت ۾ به جيئرا. جيڪي هتي دنيا جي محبت ۾ مرڻ وارا آهن، رنن جي محبت ۾ مرڻ وارا آهن، خدا جو قسم آ هتي به مئل آهن ته قبر قيامت ۾ به مئل. سبق اهو آ ڪو ٺڪاء ناهن، ڪو روم جون آکاڻيون ناهن، نه ايران جون ڳالهيون ناهن، هي سچي سچي سردار جي ڳالهه آ. هي حقيقت آ. اک جڏهن اسان جي هن دنيا مان ختم ٿيندي پوء خبر اڙي ڀيڻ جا وٽ پوء خبر پوندي ته ڇا ڪمائي وياسي. وياج وٺي هيڏي آياسي، رشوا وٺي هتي آياسين، تقويٰ ۽ پرهيزگاري کي ختم ڪري زنان ۾ ڇورن جي بدفعلي بوء ۾ ٿپي پاڻ کي هيڏي آيا آهيون، تن سيني کي محبوب جي محبت سان لال ڪري آيا آهيون. اها ئي شيء نه ٿي ادا. ڳالهه پٽ پڌر آ رڳو سمجهڻ جي دير آ. وآخر دعوانا ان الحمدلله رب العالمين.